أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنى كېيىن داۋام قىلىمىز، ئىنشائاللا. بۈگۈنكى ئوقۇماقچى بولغان يېڭى دەرسىمىز ئەل كىنايە. بۇ ئىلمىل بايان ئۈچ چوڭ ئاساسىي، ئۈچ تارماققا بۆلۈنگەن بولۇپ، بىرىنچىسى تەشبىھ. تەشبىھنىڭكى بارلىق تۈرلىرى بىلەن. ئىككىنچى، مەجاز. مەيلى ئۇ مەجاز ئەقلىي بولسۇن، مەيلى مەجاز لۇغىۋى بولسۇن. ۋە ئۇنىڭ بارلىق تۈرلىرى. ئۈچىنچى تارمىقى كىنايە. دېمەك، بۇ ئىلىم بايان ئاساسىي ئۈچ گەۋدىگە بۆلۈنىدۇ. تەشبىھ، مەجاز، كىنايە دېمەكچى دەيدۇ. بۇ كىنايە دېگەن نېمە دېسە، كىنايە دېگەن بىر لەپزىنى ئىشلىتىلىدۇ دەيدۇ. ئۇ لەپزەن ئۇ لەپزىنىڭ مەنىسىنىڭ لازىمىنى ئىرادە قىلىدۇ. ئەمما ئاشۇ مەنانىڭ ئۆزىنىچۇ ئىرادە قىلىشنىڭ دۇرۇس بولۇشى بىلەن بىر لەپزىنى ئىشلىتىلىدۇ. لەپزىنى ئىشلىتىلىدۇ. بۇ لەپزىدىن ئۇ لەپزىنىڭ لازىم مەنىسى مەقسەت قىلىنىدۇ. ئۇ لەپزىنىڭ مەلزۇم مەنىسىنى ئىشلىتىشمۇ دۇرۇس بولۇش بىلەن. ئاشۇ لەپزىنىڭكى مەلزۇم، يەنى ئەسلى ئۆز مەنىسىنى ئىرادە قىلساق، ئۇمۇ دۇرۇس دەيدۇ. ئەمما مەجازچۇ ئۇنى ئىرادە قىلغىلى بولمايدۇ. مەجازدا مەيلى مەجاز ئەقلىي بولسۇن، مەيلى مەجاز لۇغىۋى بولسۇن، ئۇنىڭدىچۇ ئەسلى مەنانى ئىرادە قىلىشتىن توسقۇچ بىر قەرىنە بولىدۇ. مانىڭدا ئۇنداق ئىش يوق. مانا پەقەت بىر لەپزىنى ئىشلىتىمىز. بۇ لەپزىنىڭكى لازىمى كېرەك. لازىم مەنىسىلا بىزگە كېرەك بولغان. ئەمما ئۇنىڭ مەلزۇم مەنىسىچۇ، ئەسلى مەنىسىچۇ دېسە، ئۇنىڭ ئەسلى مەنىسىنى ئۇنىمۇ ئىشلەتسەك، ئۇنى ئىرادە قىلساقمۇ بولىدۇ. ھەرگىز ئۇنىڭدىنچۇ توسقۇنلۇق قىلىپ قالمايدۇ دەيدۇ. مەسىلەن، مىسال كۆرەيلى، الأمثلة. تقول العرب فلانة بعيدة مهوى القرط دەيدۇ. پالانى خېنىم. قۇرت دېگەننى قۇرت. ماۋۇ ھالقا، سۆكە دېگەندەك قۇلاققا سالىدىغان ئاياللارنىڭكى زىبۇ زىننەتلىرىكەن-دە. قۇلاققا سالىدىغان پەقەتلا. زىرە دېگەندەك بىزچە. قۇرتنىڭكى، پالانى خېنىم بعيدة مهوى القرط. ئۇنىڭكى ماۋۇ قۇلاق سالىدىغان نېمىسىنىڭكى، مانا شۇ ئارىلىقى، قۇلاقنىڭ تۆشۈكىنىڭكى مەھۋا دېگەننىڭ ئۆزى مۇشۇ بوشلۇق ئورۇن دېمەكچىكەن-دە. مۈرىلەن مۇشۇ قۇلاقنىڭ تۆشۈكىنىڭ ئارىلىقى، مۇشۇ مەھۋا، بوشلۇق ئورۇن ناھايىتى يىراق. بۇ نېمە دېگەن گەپ دېگەندە، بۇنىڭكى، بۇنىڭ ئۆزى، بۇ، مەسىلەن، بۇ ئايالنىڭكى بوينى ئۇزۇن دېگەن چىقتى-دە. بوينى ئۇزۇن. لازىم مەنىسى بۇ بولدى. بەلكىم بۇنىڭدىن بوينى ئۇزۇن بولماي، نېمە، بوينى ئۇزۇن دېگەن مەنە چىقتى. بوينى ئۇزۇن بولغانلىقىنىڭ ئۆزى بۇنىڭ بويىمۇ ئۇزۇن دېگەن چىقتى-دە ئۇنىڭدىن. ھەرگىز بوينى ئۇزۇن بولۇپ قېلىپ، بويى پاكىنەك بولۇپ قالمايدۇ. ھەر نەرسە ئۆزىنىڭ ئۆلچىمىگە لايىق بولىدۇ. مەسىلەن، بۇ قۇلاقنىڭكى مۇشۇ شەھمە، مۇشۇ ھېلىقى يۇمشىقى بىلەن مۈرىنىڭ ئارىلىقى، ئارىسى ناھايىتى ئۇزاق، يىراق دەپ، فلانة بعيدة مهوى القرط. ئۇ دېگەنلىكنىڭ ئۆزى، مەسىلەن، بۇنىڭكى، بۇ قۇلاقنىڭ يۇمشىقى بىلەن مۈرىسىنىڭ ئارىسى ناھايىتى يىراق. ھە، بۇ ئايال ناھايىتى بوينى ئۇزۇنكەن دېگەن بۇنى لازىم تۇتتى. بوينى ئۇزۇنكەن دېگەنلىكنىڭ ئۆزى، بۇنىڭ بويىمۇ ئۇزۇنكەن دېگەن چىقسا-دە، بوينى ئۇزۇن دېگەنلىكنىڭ ئۆزى، بويىمۇ ئۇزۇنكەن دېگەنلىك لازىم تۇتتى. ياكى مۇشۇنىڭ ئۆزىنى مەقسەت قىلساقمۇ بولىدۇ دەيدۇ-دە. مەسىلەن، بۇ لازىم مەنىسى ئەمەس، بويى ئۇزۇن. بۇ قۇلاقنىڭكى يۇمشىقى بىلەن مۈرىسىنىڭ ئارىلىقى ئۇزۇن بولغاندىكىن، بويى ئۇزۇن دېگەن بولدى بۇنىڭ لازىم مەنىسى. بۇنى ئىرادە قىلساق ئۇمۇ بولىدۇ. مەقسەت شۇ زادى، لازىم مەنىسى ئىرادە قىلىش. ئەمما مەلزۇم مەنىنىڭكى ئۆزىنىڭ ھەقىقىي مەنىسى ئىرادە قىلىشتىن يەنە توسىدىغان بىر نەرسە يوق. بۇنى ئىرادە قىلىش دۇرۇسكى، بۇنىڭدىن بويى ئۇزۇن دېمەي، زادى مۇشۇ بوينى ئۇزۇن بۇ ئايالدا. مۇشۇ نېمە بىلەن؟ قۇلاقنىڭ يۇمشىقى بىلەن، مانا شۇ زىرە، سۆكە، ھالقا سالىدىغان يەر بىلەن مۈرىسىنىڭ ئارىلىقى ئۇزۇن. بۇنى مەقسەت قىلساق مەيلى دەيدۇ. مەسىلەن، قالت الخنساء في أخيها صخر. دەپتۇ خەنسا خېنىم ئۆزىنىڭ قېرىندىشى سەخرىنىڭكى ھەققىدە. سەخرى دېگەن ئۆزىنىڭ ئاكىسىمۇ يا ئىنىسىمۇ، ئۆزىنىڭ بىر قېرىندىشى ئىكەنلەر، شۇنى سۈپەتلەپ ئالاي دەپتۇ-دە. نېمە دەپ؟ طويل النجاد رفيع العماد كثير الرماد إذا ما شتا. ئۇنىڭ قىلىچىنىڭ ماۋۇ بوغۇچى ناھايىتى ئۇزۇن دەپتۇ-دە. نىجات، قىلىچنىڭ بېغى. ھازىرقى زابىتلار، گېنېراللار بولسا تاپانچىنىڭكى مۇنداق ھېلىقى نېمىسى، تاپانچىنىڭ قېپى دېمەكچى-دە. قىلىچنىڭ بېغى ئۇزۇن. رفيع العماد، ئۆيىنىڭكى تۈۋرۈكى ناھايىتى ئېگىز. كثير الرماد إذا ما شتا. قىش بولغان چاغدا كۈلى ناھايىتى كۆپ. يازدا بىر كۈلنى نېمە قىلىش، ئۇ نورمال ئەھۋال. يازنىڭ بىراز شارائىتى بىراز قولايلىق بولغاچ. مۈشكۈلە قىشتا قۇپقۇرۇق سوغۇق بولغان چاغدا بەلكىم ئوت قالاپ، ئۇنىڭغا بىر چاي-پاي بېرىپ، يېمەك-ئىچمەك تەييار قىلىپ، ئۇنداق قىلىشنىڭ ئۆزى ئوڭاي گەپ ئەمەس. ئۇنداق مۇنداق ئادەم قىلالمايدۇ. ئۇنى پەقەت كەرىم بولغان ئادەم قىلالايدۇ، ناھايىتى سېخىي بولغان. ئەممانىڭ ئۆزىدە طويل النجاد، ئۇنىڭكى قىلىچىنىڭ بېغى ئۇزۇن. ھەقىقەتەن قىلىچىنىڭ بېغى ئۇزۇن بولغان بولۇشى مۇمكىن. بۇ ھەقىقىي مەنىسى، مەلزۇم مەنىسى. بۇنىڭدىن نېمىنى مەقسەت قىلىمىزكەن؟ قىلىچنىڭ بوغۇچى ئۇزۇن دېگەنلىك بولسا، بۇ ئادەمنىڭ بويى ئۇزۇن دېمەكچى دەيدۇ. بويى ئۇزۇن دېگەنلىكنىڭ ئۆزى، ئۇ گەپ نېمىنى لازىم تۇتىدۇ؟ ناھايىتى كۈچلۈك دېگەن گەپ دەيدۇ. بەدەن قۇرۇلۇشى سەل يوغان ئادەم، شۇ بەدەن قۇرۇلۇشى ناھايىتى سەل كۈچلۈك، بىراق كۈچلۈكرەك بولىدۇ. مانا بۇنىڭدا ئۆزىنىڭ لازىم مەنىسى بويى ئۇزۇن دېگەن مەقسەت قىلساق بولىدۇ. مەلزۇم مەنىسىگە ئۆزىنىڭ ھەقىقىي مەنىسى. مانا قىلىچنىڭ شۇ سېپى، بوغۇچى، ئۇ ئۇزۇن دېگەننى ئۇنى مەقسەت قىلساق بولىدۇ. ئۇنى ئۆزىنىڭكى ھەقىقىي مەنىسى ئىرادە قىلىشنىڭ توسقۇچى يوق. ئۇنى ئىرادە قىلىشنىڭ دۇرۇس بولۇشى بىلەن بىر كەلىمىنىڭ ئۆزىنى ئىشلەتكەنلىكنىڭ ئۆزىنى دەپ ئاتىلىدۇ، كىنايە دەپ ئاتىلىدۇ. مەجازنىڭ ئەكسىچە. رفيع العماد دېگەننى ئۆينىڭ تۈۋرۈكلىرى ناھايىتى ئۈستۈن. ئۆينىڭ تۈۋرۈك ئۈستىگە ئۈستۈن دېگەن گەپ، بۇ ئادەمنىڭ خېلى قەۋمنىڭ ئىچىدە، ئۆزىنىڭ جەمەتى، قېرىنداشلىرىنىڭ ئىچىدە خېلى ماكانى بار، ئورنى بار ئادەمكەن. قەۋمنىڭ ناھايىتى رەھبىرى ئىكەن، مۇشۇ خەلق دېگەننى لازىم تۇتىدۇ. چۈنكى تۈۋرۈكى ئېگىز دېگەنلىكنىڭ ئۆزى ئۇ ھېلىقى ئالاھىدە مەرتىۋىلىك، شان-شەۋكەتلىك، ھەشەمەتلىك، قامەتلىك، مۇنداق ماقامى بار ئادەم كىچىككىنە مۇنداق كەپە ئۆيگە كىرىۋالمايدۇ. يوغان ئايۋان ساراينى سالىدۇ. ئۇنىڭ تۈۋرۈكلىرى ئېگىز-ئېگىز كېلىدۇ. ھە، بۇنىڭدىن بۇ ئادەم خەلق ئىچىدە ئورنى يۇقىرى ئىكەن، ئورنى ئېگىزكەن دېگەن لازىم تۇتتى. ئورنى ئېگىز، خەلق ئىچىدە ئورنى ناھايىتى مەرتىۋىلىك دېگەن چىقتى. ياكى سەييىدۇل قەۋم دېگەندە خەلقنىڭكى، قەۋمنىڭ بىر سەييىدى، رەھبىرى دېگەن لازىم. ھەقىقىي مەنىسىكى، بۇ ئادەمنىڭ ئۆيىنىڭ زادى تۈۋرۈكلىرى ئېگىز دېسەك، ئۇمۇ بولىدۇ دەيدۇ. ئۇنىمۇ لازىم. ئۇنىمۇ توسقۇنلۇق قىلىدىغان نەرسە يوق. مەلزۇم مەنىسىنى ئىرادە قىلساق بولۇۋېرىدۇ دەيدۇ. ئەسلى مەقسەت لازىم مەنىسىنى ئىرادە قىلىش، لېكىن مەلزۇمنى ئىرادە قىلىش بۇمۇ دۇرۇس. كثير الرماد، كۈلى ناھايىتى كۆپ. كۈلى كۆپ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئادەم جىق ئوتۇن قالايدۇ دېگەن چىقتى. جىق ئوتۇن قالايدۇ دېگەن گەپ، بۇ ئادەم ئۆيىگە جىق مېھمان كېلىدۇ دېمەكچى. ئۆيگە جىق مېھمان كېلىدۇ دېگەن گەپ، تاماقنى كۆپ پىشۇرىدۇ دېگەن گەپ. تاماقنى كۆپ پىشۇرغاندىن كېيىن، مانا تەتۈر دەپ ئۆتتۈم. ئۇ ۋاقىتتا نېمە دېمەكچى؟ ئۇ ۋاقىتتا تاماق جىق پىشۇرغاندىن كېيىن كۆپ تاماق ئېتىدۇ، چاي-پاي قاينىتىدۇ دېمەكچى. ئۇ ئۇنداق بولغاندىن كېيىن كۈل جىق بولۇپ كېتىدۇ. ئەمەيداق، بۇ بۇنى لازىم تۇتتى، بۇ بۇنى لازىم تۇتتى. ئاخىرىدا بۇ ئادەم مايداق كەرەم دېمەكچى ئىدى. مەقسەت بۇ نېمە؟ بۇ ئادەم ناھايىتى سېخىي، ساخاۋەت ۋە رەخاۋەتكە توشۇپ كەتكەن كەرەم ئادەم بۇ، ناھايىتى ئېسىل ئادەم دېمەكچى دەيدۇ. إذا ما شتا، قاچانكى قىش مەۋسۇمى كەلسە. يازدا نورمال ئەھۋال، ئۇ ئوت قالاش، ئۇ بۇ قىلىش، ئەمما ئەڭ قىشقۇرۇ سوغۇق قىيىن كۈنلەردە ناھايىتى كۈلى جىق بولۇپ كېتىدۇ ئادەمنىڭ دېگەندەك. وقال آخر في فضل دار العلوم في إحياء لغة العرب. ۋەدە يەنە بىرسى دارۇلئۇلۇمنىڭكى ئەۋزەللىكى ھەققىدە لۇغە ئەرەبىينى ئىھيا قىلىش جەريانىدا. وجدت فيك بنت عدنان دارا ذكرتها بداوة الأعراب. عذرا، وجدت فيك بنت عدنان دارا ذكرتها بداوة الأعراب. تاپتى سىزدە، ئەي دارىلئۇلۇم، جامىئەتۇل قاھىرەنىڭكى ھازىرقى قىسمى دارىلئۇلۇم دېمەكچىكەن-دە. تاپتى سىزدە، ئەي دارىلئۇلۇم، فيك مۇخاتەب دارىلئۇلۇم ئىكەن. تاپتى سىزدە ئەدناننىڭ قىزى. ئەدناننىڭ، بنت عدنان لۇغە ئەرەبىيە دېمەكچى، بۇ ئەرەب تىلى. ئەرەب تىلى سىزدە بىر دارنى، بىر قورۇ، بىر كۇتۇپخانا، بىر مائارىپ ئورنىنى تاپتى. ئەسلەتتى بۇ دار، ئۇ بىنت ئەدناننىڭ قىزىغىچۇ، ئەرەبلەرنىڭ ئەسلى بەداۋىتىنى، بەدۋىيلىكىنى، ناھايىتى تىلدا ھېلىقى بەدۋىي ئەرەبلەر، ئەرەبلەرنىڭ ئەڭ پاساھەتلىك تىل شېۋىلىرى ساقلاپ قالغانلىرى شۇ-دە، ھەر قانداق مىللەتنىڭ شۇ زادى. شۇ يېزا، تاغلىق رايونلاردا، مۇشۇنداق يەرلەردە ھەر قانداق بىر تىلنىڭ ئەسلى شۇ ساقلىنىپ قالىدىكەن-دە. ئەسلەتتى ئۇ دار، دارىلئۇلۇم، ئۇ ئەدناننىڭ قىزىغا ئەرەبلەرنىڭ بەداۋىتىنى، بەدىۋىي، يەنى تىلنى ناھايىتى ساقلاپ قالىدىغان ئەرەبلەرنىڭ نېمىسىنچۇ، سەھراۋى ئىكەنلىكىنى ئەسلەتتى دېدى. ئەدنان، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ 21-بوۋىسى بۇ. دېمەك، بۇنىڭدىن مەقسەت نېمە دېگەندە، بۇنىڭدىن لۇغە ئەرەبىينى مەقسەت قىلغان دەيدۇ. لۇغە ئەرەبىي مەقسەت. بىنت ئەدنان دېدىم. لۇغە ئەرەبىي مەقسەت. خوش. ۋە دېدى يەنە بىرسى نېمە دەپ؟ الضاربين بكل أبيض مخذم والطاعنين مجامع الأضغان. ئۇرغۇچى بولىدۇ. الضاربين. بۇ نېمىنى، بىر قىلىچنى ماختاۋاتىدۇ بۇ ئادەم. يەنى ماختايمەن بىر قىلىچنى. بۇ الضاربين دېگەنچۇ، بۇ نېمە بولغان بولۇپ، بۇ مەنسۇب، يۇقىرىدا أمدح دېگەن پېئىل مەھزۇپ بىلەن مەنسۇب دەيدۇ. ماختايمەن بىر قىلىچنىڭكى ئۇرغۇچى بۇ قىلىچ، بكل أبيض مخذم. ھەر قانداق ئاق، مۇشۇنداق نېمە بىلەنچۇ، مەخدەم، كەسكۈر بىر قىلىچ بىلەن ئۇرغۇچىلارنى ماختايمەن. يەنى بۇ قىلىچ بولسا، ئانداق بىر قىلىچ ئۇرغۇچى، ھەر قانداق كەسكۈر ئاق قىلىچنىڭ ھەممىسىنى ئۇرىدۇ. والطاعنين مجامع الأضغان. ۋە تەئەنە دېگەن پىچاق تىققان دېگەن، ۋاسۋاس قىلىچنى تىققان. ۋە تىققۇچىدى بۇلار، ئۇلار. نېمىگە؟ مجامع الأضغان. ئەزغانچۇ ئەھقاد دېمەكچىدە. ھىقد، ئاداۋەت، دۈشمەنلىك، كۆرەلمەسلىك، ھەسەتخورلۇق، ۋەلئىيازۇبىللا دېگەنگە ئوخشاش، مۇشۇنىڭكى توپلىشىدىغان يېرىگە تىققۇچى. مەقسەت بۇ يەردە والطاعنين مجامع الأضغان. بۇنىڭدا مجامع الأضغاندىن بۇ يەردىكى مۇراد نېمە؟ بۇ قەلب مۇراد. بۇنىڭدىن بۇ سۈپەت. سۈپەت، ئەمما نېمىدىن؟ مەۋسۇپتىن كىنايە. مەۋسۇپ نېمە بۇ يەردە؟ قەلب. مجامع الأضغان سۈپەت. بۇ يەردە مەقسەت قىلىنغان نەرسە مەۋسۇپ. الكناية عن الموصوف. المجد. ھە، ما يۇقىرىقى مۇشۇنداق. يۇقىرىقىنى دېمەپتۇق. ئۇنىڭدا ئىككىسى، ئىككى بەيتنىڭ ئۆزىدە، نېمە بۇنىڭدا مەۋسۇپ، كىنايە عن الصفة. مانىڭدا والطاعنين مجامع الأضغان دېگەن، الكناية عن الموصوف. مانىڭدا المجد بين ثوبيك والكرم ملء برديك. ئېسىللىك ياكى ئۇلۇغلۇق سېنىڭكى ئىككى كىيىمىڭنىڭ ئارىسىدا ۋە ئېسىللىك سېنىڭ ئىككى تونۇڭ بىلەن لىقتۇر دەپتۇ. دېمەك، ئېسىللىك، ئۇلۇغلۇق سەن قەيەرگە بارساڭ، شۇ يەرگە بىللە بولىدۇ. سەنلا بار يەردە بۇ ئېسىللىك، ئۇلۇغلۇق بىللە دەپ، بۇ، دېمەك، بۇ نىسبەتنى شۇنىڭ بېرىۋاتىدۇ. بۇ كىنايە ئەنى نىسبە دېمەكچىدە بۇنى. خوش، بۇ تۆۋەندىكى بەھسنى كۆرىمىز. البحث نحو القرط المسافة من شحمة الأذن إلى الكتف. وإذا كانت هذه المسافة بعيدة لزم أن يكون العنق طويلا، فكأن العربي بدل أن يقول إن هذه المرأة طويلة الجيد نفحنا بتعبير جديد يفيد اتصافها بهذه الصفة. مەھۋەل قۇرت دېگەن نېمە دېسە، بۇ ھېلىقى مەھۋەل قۇرت دېگەن ئۇ بىر ئارىلىق، مەساپە. ئۇ بىر ئارىلىقكى، قۇلاقنىڭ يۇمشىقىدىن باشلاپ مۈرىسىگىچە بولغان، مۈرىسىگىچە بولغان ئارىلىق. بۇ نېمە دەيدىكەنمىز؟ مەھۋەل قۇرت دەيدىكەن. سۆكە ساڭگىلاپ تۇرىدىغان، سۆكىنىڭكى، ئۈزۈكنىڭ، زىرنىڭ، ھالقا دېگەندەك، مۇشۇنىڭ ساڭگىلاپ تۇرغان، مۇشۇ مۈرىگىچە ئارىلىقىمىزنى مەھۋەل قۇرت دەيدىكەن-دە. قاچانكى بۇ مەساپە، بۇ خىل ئارىلىق يىراق بولسا، بۇنىڭدىن بۇ بويۇن ئۇزۇنكەن دېگەن لازىم ئىكەن. بوينى ئۇزۇن دېگەن لازىم كەلدى. دېمەك، بۇ يەردىچۇ، بۇ سۈپەت نېمە بولدى؟ لزم أن يكون العنق طويلا. بۇ سۈپەتتىن كىنايە بولدى. بۇ يەردىكى بۇ كىنايە، كىنايە عن الصفة. خۇددى، مەسىلەن، ئەرەبىيلار، خۇددى ئەرەبىي شۇنىڭ بەدىلى، شۇنىڭ ئورنىدىكى دېگەي. چوقۇم بۇ ئايالنىڭ بوينى ئۇزۇنكەن دېگەننىڭ ئورنىدا، بۇ ئەرەبلەر خۇددى شۇنداق دېگەي دەپ قالغايكى، فكأن العربي بدل أن يقول إن هذه المرأة طويلة الجيد. بوينى ناھايىتى ئۇزۇنكەن، چوقۇم بۇ ئايال بوينى بەك ئۇزۇن دېيىشنىڭ بەدىلىدە دەيدۇ قانداق؟ نفحنا. نفحنا دېگەنى أهدى دېمەكچىدە، أهدانا. باشلاپ قويدى بىزنى بۇ نېمىگە، يېڭى بىر ئىپادىلەشكە باشلاپ قويدى دەيدۇ. كى پايدا يەتكۈزدى بۇ تەبىرى جەدىد، بۇ يېڭى ئىپادە، ئۇ ئايالنىڭچۇ مۇشۇ سۈپەت بىلەن مۇتتەسىپ ئىكەنلىكىنى سۈپەتلەيدۇ دەيدۇ. مۇشۇ ئايال، مۇشۇ نېمە، ناھايىتى بوينى ئۇزۇنكەن، دېمەك، بۇنىڭدىن بويى ئۇزۇنكەن دېگەننى ئۇقتۇرىدىغان يېڭى بىر نېمە بىلەن، تەبىرات بىلەن، يېڭى بىر ئىپادىلەش بىلەن، ئىپادىلەشنى بىزگە قانداق قىلدى؟ نفح دېگەننى أهدانا دېمەكچى دەيدۇ. نفحنا دېگەن أهدانا. مۇشۇنى باشلاپ قويدى دەيدۇ. وفي المثال الثاني تصف الخنساء أخاها بأنه طويل النجاد. طويل النجاد، رفيع العماد، كثير الرماد. تريد أن تدل بهذه التراكيب على أنه شجاع عظيم في قومه جواد، في قومه جواد. فعدلت عن التصريح بهذه الصفات إلى الإشارة إليها والكناية عنها، لأنه يلزم من حمالة السيف طول صاحبه، ويلزم من طول الجسم الشجاعة عادة. ثم إنه يلزم من كونه رفيع العماد أن يكون عظيم المكانة في قومه وعشيرته، كما أنه يلزم من كثرة الرماد كثرة حرق الحطب، ثم كثرة الطبخ، ثم كثرة الضيوف، ثم الكرم. ولما كان كل تركيب من التراكيب السابقة وهي بعيدة محو القرط وطويل النجاد ورفيع العماد وكثير الرماد كني به عن صفة لازمة لمعناه، كان كل تركيب من هذه وما يشبهه كناية عن صفة. ئىككىنچى مىسالدا خەنساخان ئۆزىنىڭ قېرىندىشى سەخرنى شۇنداق سۈپەتلەۋاتىدۇ دەيدۇ. نېمە دەپ؟ شۇنىڭكى بولسا طويل النجاد، بۇنىڭ قىلىچنىڭ بېغى ناھايىتى ئۇزۇن دەپ. رفيع العماد، ئۆينىڭ تۈۋرۈكلىرى ناھايىتى ئېگىز دەپ. كثير الرماد، بۇنىڭ كۈلى يامان بەك جىق دەپ، كۈلى كۆپ دەپ. مەقسەت قىلدى بۇ خەنسەخان، شۇنىڭكى ئۇقتۇغاي، مۇشۇ تەركىب بىلەن بۇ ئىنىسى ياكى ئاكىسى سەخرنىڭكى باتۇر ئىكەنلىكىنى، شۇجائ ئىكەنلىكىنى. نېمە بىلەن؟ طويل النجاد دېگەن گەپ بىلەنچۇ، باتۇر دېگەننى بۇنى مەقسەت قىلماقچى دەيدۇ. رفيع العماد دېگەن گەپ بىلەن ئۆزىنىڭ قەۋمى ئىچىدە ناھايىتى كاتتا ئادەم دېگەننى مۇشۇ مەقسەت قىلماقچى دەيدۇ. بۇ ئايال بۇنى ئوچۇق ھېلىقى كەلتۈرۈشتىن تەئدىل قىلدى. بۇ أخي صخر أنه شجاع، أنه جواد دەيدىغاننى دېمەي، بۇنىڭدىن تەئدىل قىلىپ، يۈز ئۆرۈپ، بۇنىڭدىن چەتنەپ، چەتلەندى بۇ تەسرىھتىن، مۇشۇ سۈپەتلەر بىلەن ئىشارەت كەلدى. ئاشۇ سۈپەتلەرگە ئىشارەت قىلغان نەرسىگە شۇنداق مايىل بولدى. ۋە ئۇ سۈپەتتىن كىنايە بولغان نەرسىگە مايىل بولدى. تەئدىل قىلدى، يۈز ئۆرۈدى. يۈز ئۆرۈسەك، ئۇنىڭغا مەسىلەن، نېمە دەيمىز، ئادالەت دېگەنلىكنىڭ ئۆزى، ئۇنىڭغا يۆتكەلدى دېگەندەك. چۈنكى لازىم كېلىدۇ، قىلىچنىڭ بوغۇچىنىڭ ئۇزۇنلۇقىدىن ئۇ ئادەم، ئۇ قىلىچنىڭ ئىگىسىنىڭ ئۇزۇن بوي ئىكەنلىكى لازىم. جىسىمنىڭكى ئۇزۇنلۇقىدىن باتۇرلۇق لازىم كېلىدۇ ئادەتتە. قىلىچنىڭ بوغۇچى ئۇزۇن دېگەن گەپنىڭ ئۆزى، بويى ئۇزۇن دېمەكچى دەيدۇ. بويى ئۇزۇن دېگەن گەپ ئادەم، باتۇر ئادەم دېمەكچى دەيدۇ. ئانىڭدىن كېيىن لازىم كېلىدۇ، ئۇ سەخرنىڭكى، خەنسەخاننىڭ ئىنىسىنىڭكى ئۆيىنىڭ تۈۋرۈكىنىڭ ئۇزۇن بولغانلىقىدىن ئۇنىڭ ناھايىتى ماقام، شەۋكىتى، شەن-شەرىپى كاتتا، بۈيۈك دېگەن لازىم كېلىدۇ دەيدۇ. ئۆزىنىڭ قەۋم قېرىنداشلىرى ئىچىدە دەيدۇ. في قومه وعشيرته. قانداق چوقۇم لازىم كېلىدۇ؟ كۈلنىڭ كۆپلۈكىدىن ئوتۇننى كۆيدۈرۈشنىڭ كۆپلۈكى. ئوتۇننى جىق كۆيدۈردى دېگەن گەپ، بۇ ئادەم ثم كثرة، بۇنى بۇ لازىم بولغان بولسا، بۇنى، بۇ نېمە لازىم تۇتىدىكەن؟ بۇ ئادەم كۆپ تاماق پىشۇرىدىكەن، دېگەن لازىم تۇتتى دەيدۇ. ثم كثرة الطبخ. ئانىڭدىن كېيىن بۇ تاماقنى كۆپ پىشۇرىدۇ دېگەن گەپ ئۆزى مېھمان ئۈزۈلمەيدىكەن، مېھمان كۆپكەن دېگەن لازىم. ئانىڭدىن كېيىن نېمە لازىم كەلدى؟ بۇ ئادەم ناھايىتى ئېسىل، مېھماندوست ئادەمكەن دېگەن لازىم تۇتتى دەيدۇ. دېمەك، ھەممىسى بۇ سۈپەتتىن كىنايە دېمەكچى. كىنايە مۇشۇنداق بولىدۇ. سۈپەتتىن بولىدۇ، كىنايە عن الصفة، كىنايە عن موصوف ۋە كىنايە عن نىسبە. شۇ. ئەمدى بۇ يۇقىرىقى تەركىبلەردىن بولغان ھەر بىر تەركىب، ئۇ تەركىب قايسى؟ بعيدة محو القرط دىن ئىبارەت. طويل النجاد، رفيع العماد، كثير الرماد دېگەن بۇ تەركىبلەر كىنايە قىلىندى. مۇشۇ تەركىبلەر بىلەنچۇ، تەركىب بىلەن نېمىدىن؟ ئۇنىڭ مەنىسى لازىم بولغان بىر سۈپەتتىن كىنايە. بىر سۈپەتتىن كىنايىكى لازىم بولغۇچى بۇ سۈپەت ئۆزىنىڭ مەنىسىنى، يەنى ئۆزىنىڭ مەلزۇمىسىنى، مەنە ھەقىقىسىنى لازىم بولغان بىر سۈپەتتىن كىنايە دەيدۇ. بۇنىڭدىكى بىر سۈپەتتىن كىنايە، بۇ ئادەم بىر خىسلەتنى بايان قىلدى. ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزىنى مەقسەت قىلىش ئۇمۇ دۇرۇس. مەسىلەن، كۈلى جىق دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەم، مەسىلەن، ئۇنىڭدىن لازىم مەقسەت قىلماي، مەلزۇمنى ئىرادە قىلماقچى بوپتۇ. كەسىر رەماد دەپ. مەسىلەن، ئادەمگە بىر كۈل كېرەك بولۇپ قاپتۇ. ياكى ئوغۇتنىڭ ئورنىدا دەل-دەرەخنىڭ تۈۋىگە كۆمۈش ئۈچۈن، ياكى بىر زىرائەت تېرىش ئۈچۈن ياخشى، ناھايىتى ئوبدان مول ھوسۇل ئالغىلى بولىدۇ. ھېلىقى خىمىيە ئوغۇت، ئاق ئوغۇت دېگەن ئوخشاش بىر نەرسىنىڭ ئورنىدا ئىشلىتىمەن دېگەن بولسا، پالان ئادەمنىڭ كۈلى جىق دېگەن بولسا، بۇنىڭدىن ھەقىقىي كۈلنى ئىرادە قىلىشقا ئۇمۇ بولىدۇ. ئۇنىڭدىنمۇ مانى يوق. دېمەك، ھەقىقىي مەنىسى ئىرادە قىلىشقا دۇرۇس دەيدۇ. نېمىدە؟ كىنايىدە. مەقسەت لازىم مەنىسى ئىرادە قىلىندىكى، كەسىر رەماد دېگەندىن، ئۇ ئادەم ئېسىل، مېھماندوست ئادەم دېگەن مەقسەت قىلىنىدۇ، ئەمما ھەقىقىي ئۆز مەنىسى ئىرادە قىلىشتىكى، ھەقىقەتەن ئۆيىنىڭ يېنىدا دۆۋىلىشىپ تۇرغان بىر كۈلى بار زادى، يا بۇ ئادەم ناۋاي ياكى بىر سامسىپەز يا بىر ئاشخانىسى بار دېگەندەك، ھەقىقىي كۈل جىق، مانا مەقسەت قىلساق ئۇمۇ بولىدۇ دەيدۇ. بۇنى ئىرادە قىلىش ئۇمۇ دۇرۇس. كىنايىدە مەقسەت ئاشۇ دەيدۇ. ئۇنىڭكىچۇ مەلزۇم مەنىسىنى ئىرادە قىلىشمۇ دۇرۇس. كەسىر رەماد، كىنايە قىلىندى. مۇشۇ تەركىب بىلەن ئۇنىڭ مەنىسىنى لازىم قىلغان سۈپەت. بولدى، ئۇنداق بولغاندىكىن ھەر بىر تەركىب مۇشۇ تەركىبتىن ۋە بۇنىڭغا ئوخشايدىغان باشقا ۋە باشقا تەركىبلەردىن نېمە بولدى بۇ؟ سۈپەتتىن كىنايە بولغان بولدى. بۇنىڭ سۈپىتىنى بايان قىلدى. ئۈچىنچى مىسالدا شائىر مەقسەت قىلدى شۇنىكى دېگەي، چوقۇم لۇغە ئەرەبىيە. تاپتى ئۇ لۇغە ئەرەبىيە سەندە، ھەي مەدرەسە، ھەي دارىلئۇلۇم، جامىئەتۇل قاھىرە. بىر ماكاننى تاپتىكى، ئەسلىتىدۇ ئۇ ماكان ئاشۇ نېمىگە، ئاي، لۇغە ئەرەبىيگە نېمىنى؟ نەدە قالدى بۇ ئەمدى بۇ؟ ئەسلىتىدۇ بۇ ئاش ماكان، ئاش لۇغە ئەرەبىيگىچۇ، ئۆزىنىڭ بىئەھدى بەداۋەتى، ئۆزىنىڭچۇ بۇرۇنقى سەھراۋى بىر زاماننى ئەسلىتىدۇ دەيدۇ. ئەسلىتىپ قالغىنى تاپتى. ئەم بۇنىڭدىن بۇ شائىر بۇ ئوچۇق دېيىشتىن چەتنىدى. لۇغە ئەرەبىي دېگەن ئىسىم بىلەن، ئىسىمنىچۇ، ئىسىمنى قوللىنىپ، ئوچۇق دېيىشتىن نېمە قىلىپ، چەتنەپ، بۇنى بىنتى ئەدنان دەپ، مانا دەپ، بۇنىڭ بىلەن ئىشارەت قىلدى. ئوچۇق ئاشكارا لۇغە ئەرەبىي دېمەي، نېمە دېدى؟ وجدت فيك بنت عدنان دارا ذكرتها بداوة الأعراب دەپ، بىنتى ئەدنان بىلەنلا بۇنى قوللاندى. ھەر لۇغە ئەرەبىينى ئاشكارا دېمىدى دېدى. نېمىگە؟ بىر تەركىب باركى، ئىشارەت قىلىدۇ، ئاي، لۇغە ئەرەبىيغا ئىشارەت قىلغان بىر تەركىبكە ئۇنىڭغا يۈزلەندى، ئۇنىڭغا چەتنىدى. ۋە سانىلىدۇ بۇنىچۇ، ويعد كناية عنها وهو بنت عدنان. ۋە سانىلىدۇ ئۇنى يەنە نېمىدىن؟ ئاشۇ لۇغە ئەرەبىيدىن كىنايە دەپ سانىلىدۇ. ئۇ بولسىمۇ بىنتى ئەدنان دېگەن شۇ. بىنتى ئەدنان دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمىدىن، شۇ لۇغە ئەرەبىيدىن كىنايە دەپ سانىلىدۇ دەيدۇ. تۆتىنچى مىسالدا، وفي المثال الرابع أراد الشاعر وصف ممدوحيه بأنهم يطعمون القلوب وقت الحرب فانصرف عن التعبير بالقلوب إلى ما هو أملح وأوقع في النفس، وهو مجامع الأضغان، لأن القلوب تفهم منه، إذ هي مجتمع الحقد والبغض والحسد وغيرها. تۆتىنچى مىسالدا مەقسەت قىلدى شائىر ئۆزىنىڭ مەمدۇھلىرىنى، ئۆزى ياخشى كۆرىدىغان، وصف ممدوحيه. أراد الشاعر وصف ممدوحيه. ئۆزىنىڭ مەمدۇھلىرىنى، ياخشى كۆرىدىغان ئادەملەرنى سۈپەتلەشنى مەقسەت قىلدى. شۇنىڭكى ئۇلار بولسا قەلبلەرگە ئۇرىدۇ، ئۇرۇش ۋاقتىدا. يطعنون القلوب وقت الحرب. ئۇرۇش بولغان چاغدا يۈرەككە سانجىيدۇ بۇلار. مانا دېدى. فانصرف عن التعبير بالقلوب. بۇ قۇلۇب بىلەن ئىبارە قىلىشتىن، قەلب بىلەن ئىپادىلەشتىن چېكىنىپ، بىر نەرسىگە چېكىندى، چېكىندى ئۇ ئادەم، قۇلۇب بىلەن ئىپادىلەشتىن چېكىندى. نەگە چېكىندى؟ إلى ما هو أملح. بىر نەرسىگە ئۇ قەلب بىلەن ئىپادىلەشتىنمۇ تەسىرلىكرەك. ئەملەھ دېگەن شۇ ئەجمەل دېگەن. وأوقع في النفس. ۋە نەپسىدە بەك أوقع أشد تأثيرا دېمەكچى. ئەملەھ ئەجمەل دېمەكچى-دە. بىر نەرسىگە چېكىندىكى، ئۇ نەرسە گۈزەلراقتۇر ۋە ئىنساننىڭ نەپسىگە بەك تەسىر قىلغۇچىراق بولغان نەرسىگە بۇنىڭغا چېكىندى. نېمىدىن؟ ئۇ قۇلۇبنى، قۇلۇب دېگەن گەپنى ئىپادىلەشتىن. بۇ يەردە مەجامىئۇل قۇلۇبى دېمەي، والطاعنين القلوب دېمەي، مجامع الأضغان دەپ، بۇ ناھايىتى گۈزەل ھەم نەپسىگە بەكرەك تەسىر قىلغۇچىراق بۇنىڭغا چېكىندى دەيدۇ. ئۇ نەرسە نېمە ئىدى دېسە، ئۇ نەپسىدە بەك تەسىر قىلىدىغان بەك گۈزەل نېمە؟ ئۇ مەجامىئۇل ئەزغان. مەسىلەن، يطعنون القلوب دېگەننىڭ ئورنىغا يطعنون ياكى والطاعنين مجامع الأضغان دېسە بەك سەل چىرايلىق بولىدۇ. أملح وأوقع في النفس، نەپسى بەكرەك تەسىرلىكرەك بولىدۇ دەيدۇ. چۈنكى لأن القلوب تفهم منه، چۈنكى قەلب يەنە ئۇ قەلبتىن قانداق قىلىنىدۇ دېگەندە، پەھمى قىلىنىدۇكى، قەلبتىن قانداق قىلىنىدۇ؟ پەھمى قىلىنىدۇ. چۈنكى ئۇ قەلب، ئۇ قەلب دېگەننى شۇنى چۈشىنىمىزكى، چۈنكى ئۇ قەلب دېگەنچۇ ھىقد، بەغزا، ھەسەت ۋە باشقىسىنىڭ توپلىشىدىغان يېرى. دېمەك، مەجامىئۇل ئەزغان دېگەننى، ئەزغان ئەھقاد، دۈشمەنلىكنىڭ توپلىشىدىغان يېرى نېمە دېگەنلىكىمىز، نە توپلىشىدۇ بۇ؟ پۇتتا يا قولدا بۇ يەردە ئەمەس، بۇ قەلب بولىدۇ. بۇنىڭدىن دېمەك، قەلبتىن كىنايە دەيدۇ. ھە، بۇ سۈپەت بولدى. بۇ سۈپەت نېمىدىن كىنايە؟ مەۋسۇپتىن كىنايە. سۈپەت زىكىر قىلىندى. مەۋسۇپتىن كىنايە. بۇ نېمە؟ كىنايە مۇشۇنداق بولىدۇ. كىنايە سۈپەتتىن بولىدۇ، كىنايە نىسبەتتىن بولىدۇ ۋە كىنايىچۇ سۈپەتتىن بولىدۇ دەيدۇ. خوش. وإذا تأملت هذين التركيبين وهما بنت عدنان ومجامع الأضغان رأيت أن كلا منهما كني به عن ذات لازمة لمعناه، لذلك كان كل منهما كناية عن موصوف، وكذلك كل تركيب يماثلهما. أما في المثال الأخير فإنك أردت أن تنسب المجد والكرم إلى من تخاطبه، فعدلت عن نسبتهما إلى ما هو له اتصال به، وهو الثوبان والبردان. ويسمى هذا المثال وما يشبهه كناية عن نسبة. وأظهر علامة لهذه الكناية أن يصرح فيها بالصفة كما رأيت، أو بما يستلزم الصفة نحو في ثوبيه أسد، فإن هذا المثال كناية عن نسبة الشجاعة. قاچان بۇ ئىككى تەركىبنى تەئەممۇل قىلىپ ئويلاپ باقسىڭىز سىز دەيدۇ. قايسى بۇ مۇتەنەببىنىڭكى بۇ، ياق. كىمنىڭكى بۇ، بۇ ھېلىقى نېمىدە؟ وجدت فيك بنت عدنان دارا ذكرتها ببداوة الأعراب دېگەن. ئۇنىڭدىن باشقا، ئۇنىڭدا يەنە چىقىپ كەلگەن. مۇشۇ ئىككى بەيتنى ئويلاپ باقساڭ، ئۇ ئىككىسى بولسا بىنت ئەدنان ۋە مەجامىئۇل ئەزغان دېگەن. مۇشۇ ئىككى شۇتى ئويلىساڭ دەيدۇ. كۆرسەڭ چوقۇم ئۇ ئىككىسى بولغان ھەر بىرى ئېنىڭدىنچۇ بىر زاتتىن كىنايە قىلىندى دەيدۇ. مەۋسۇپتىن كىنايە قىلىندى دېمەكچى دەيدۇ. ما يەردە سۈپەت تىلغا ئېلىندى. سۈپەت تىلغا ئېلىندى، سۈپەت زىكىر قىلىندى. بۇنىچۇ مەۋسۇپتىن كىنايە قىلىندى. دېمەك، كىنايە مۇشۇنداق بولغان. بەزى سۈپەت زىكىر قىلىنىدۇ، كەسىر رامات، تاۋىلۇن نەجات، رەفىئۇل ئىماد، كەسىر رامات، ئىزا ماشەتا دېگەندەك، ئۇ يەردە سۈپەت زىكىر قىلىندى، مەۋسۇپ كىنايە قىلىندى، مەۋسۇپ مەقسەت قىلىندى. ئۇ يەردە مۇنداق نېمە بولدى؟ كىنايە ئەن مەۋسۇپ بولدى. بۇ يەردە سۈپەت تىلغا ئېلىندى. بۇنىچۇ مەۋسۇپ كىنايە قىلىندى. مەۋسۇپتىن كىنايە قىلىندى. كۆرسەڭ چوقۇم ھەر بىر ئىككىسىدىن كىنايە قىلىندى، بۇ ھەر بىرلەن بىر زاتتىن. كى لازىم، شۇ زات ئۆزىنىڭ مەنىسىنى لازىم بىر زاتتىن كىنايە قىلىندى دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش بولىدۇ، ھەر بىر ئىككىسىدىن بولىدۇ، ھەر بىر ئىككىسىدىن بولغان ھەر بىرى كىنايە بولغان، بۇ مەۋسۇپتىن كىنايە دەيدۇ. مەسىلەن، بىنت ئەدنان، لۇغا ئەرەبىي، بىنت ئەدنان بۇ سۈپەت. بۇ لۇغا ئەرەبىي دېگەن مەۋسۇپ مەقسەت. ئانىڭدىن مەجامىئۇل ئەزغان، بۇ سۈپەت. بۇنىڭدىچۇ قەلب، قۇلۇپ، بۇ مەقسەت دەيدۇ. مۇشۇنىڭ كىنايە دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش ھەر قانداق تەركىب كى ئوخشىدۇ تەركىب، ئىككىسى ئوخشايدىغان ھەر قانداق تەركىب قانداق بولىدۇ؟ بۇ مەۋسۇپتىن كىنايە بولغان بولىدۇ دەيدۇ. ئەمما ئاخىرقى مىسالدا سەن، چوقۇم سەن ئىرادە قىلدىڭ، سەن شۇنىڭغا نىسبەت بەرگەنسەن، ئېسىللىكنى ۋە ئۇلۇغلۇقنى سەن خىتاب قىلىۋاتقان ئادەمگە نىسبەت بەرگەنسەن. بۇنىڭغا نىسبەت بېرىشتىن سەن چېكىندىڭ، ئەدەلت، ئىككىسىنى، بۇ مەجد ۋە كەرەملىك گەپنى ئۇ ئادەمگە بىۋاسىتىلىكلا مۇنداق نىسبەت بەرمىدىڭ. ئۇنىڭدىن چېكىندىڭ. بەلكىم ئۇ ئادەمنىڭ ئۆزىگە بىۋاسىتە نىسبەت بەرمەي، ئۇ ئادەمگە تۇتۇشىدىغان نەرسىگە، كىيىمگە، تونلىرىغا نىسبەت بەردىڭ. نىسبەت بېرىپ، ئانىڭدىن كېيىن ئۇ نىسبەتچۇ، ئۇ ئادەمگە نىسبەت بېرىلدى. ئىككىنچى رەتتە. بىۋاسىتە ئۇ ئادەمگە نىسبەت بېرىلمىدى ئۇ كەرەم. نېمە؟ ئۇ مەجد. بەلكىم نېمىگە نىسبەت بېرىلدى ئۇ مەجد ۋە كەرەم؟ سەۋب بىلەن بۇردان. بۇ ئىككى كىيىم، ئىككى تون دېگەنگە نىسبەت بېرىلدى. ئۇ ئىككىسى ئۇ ئادەم زادى تۇتۇشۇپ، ئۇ ئادەمدىن ئايرىلمايتتى. ئۇ ئادەمگە بىۋاسىتە، مەسىلەن، مەجد ۋە كەرەم پالانىغا ئائىت دېمەستىن، ئۇنىڭ كىيىمىگە، تونىغا دېدى-دە مانا ئادەم. ئاشكارا ئۇ ئادەمنى كەلتۈرۈش، ئۇ ئادەمگە چاپلىشتۇرىدىغان، ئۇ ئادەمدىن ئايرىلمايدىغان مۇشۇنداق بىر نەرسىگىچۇ تەئدىل قىلدى. ئۇ نەرسە نېمە ئىدى؟ ئۇ ئادەم بىلەن دائىم ئىتتىسال بولۇپ تۇرغان نەرسە بۇ سەۋبان، بۇردان دەپ بۇنىڭدىن ئۇ ئادەم ئايرىلالمايتتى زادى. قەيەردە بولسا كىيىپ، مۇشۇنداق بولاتتى. ئۇ ئادەمنى بىۋاسىتە تىلغا ئېلىپ، بىۋاسىتىلىكلا ئۇنىڭغا نىسبەت بەرگەندىن ئەۋۋەل ما ئىككىسىگە نىسبەت بېرىلدى دەيدۇ. بۇ ئىككىسىگە نىسبەت بەرگەنلىك، ئۇ نىسبەت يەنە ئاشۇ ئادەمگە نىسبەت بەرگەنلىكنىڭ ئۆزى دەيدۇ. دېمەك، بۇ كىنايە نىسبە. ئاتىلىدۇ بۇ مىسالنى، ۋە بۇنىڭغا ئوخشايدىغان مىسالچۇ كىنايە نىسبەت دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ئەم بۇنىڭ ئالامىتىنىڭ ئەڭ ئاشكارىراقى بۇ كىنايە ئۈچۈن. ئاشكارا، ئەڭ بەك ئاشكارا ئالامەت نېمە؟ شۇكى، ئۇنىڭدا بىر سۈپەتنى ئاشكارا قىلىش. سىز كۆرگەندەك. ياكى سۈپەتنى لازىم تۇتقان نەرسىنى ئاشكارا قىلىش. في ثوبيه أسد دېگەن ئوخشاش. چوقۇم بۇ مىسال كىنايە نېمىدىن؟ باتۇرلۇقنىڭكى نىسبىتىدىن دەيدۇ. ئۇنىڭ كىيىمىدە ئەسەد بار. ئىككى كىيىمىدە. ئۇ ئادەمدە ئەسەد بار دېمەستىن، ئۇنىڭ كىيىمىدە. ئۇ ئادەمگە ئىتتىسال بولغان نەرسە نېمە ئىدى؟ كىيىم. ئۇ ئادەمدىن ئايرىلمايدىغان نەرسە. دېمەك، بۇ بىۋاسىتە ئۇ ئادەمگە بەرگەندىن نىسبەتنى، كىيىمگە بېرىپ، كىيىمدىن، ئانىڭدىن كېيىن كىيىم ئۇ ئادەمدىن ھەمىشە مۇتتەسىل بولىدۇ-دە. ئىتتىسال تامتى بۇ، سەۋبكە ئۇ ئادەمگە نىسبەتەن. بۇنىڭدىن ئۇ ئادەمنىڭكى باتۇرلۇقى ئۇنى كىنايە قىلدى دەيدۇ. وإذا رجعت إلى أمثلة الكناية السابقة رأيت أن منها ما يجوز فيه إرادة المعنى الحقيقي الذي يفهم من صريح اللفظ، ومنها ما لا يجوز فيه ذلك. قاچان يۇقىرىقى كىنايىنى مىساللارغا قايتا مۇراجىئەت قايتىپ باقساڭ، دەيدۇ. كۆرسەڭ، چوقۇم ئۇ مىساللارنىڭ قاتارىدىن ھەقىقىي مەنىسىنى ئىرادە قىلىش دۇرۇس بولىدىغان نەرسىمۇ باركەن، لەپز سەرىھتىن، ئاشكارا لەپزدىن ئاشۇنى ئۇققىلى بولىدىغان، ئاشۇنى چۈشىنىۋېلىشقا مۇمكىن بولىدىغان مانداق بىر نەرسىمۇ باركەن. ھەقىقىي مەنىسىنى ئىرادە قىلىش دۇرۇس بولىدىغىنى باركەن ۋە ئۇنىڭدىنچۇ ئاش ھەقىقىي مەنىنىچۇ ئىرادە قىلىش دۇرۇس بولمايدىغان نەرسە ھەم باركەن دەيدۇ. خوش، ئەمما بۇ يەردىكى قائىدە، القواعد. الكناية لفظ أطلق وأريد به لازم معناه مع إرادة لازم، وأريد به لازم معناه مع جواز إرادة ذلك المعنى. كىنايە دېگەن بىر لەپز، مۇتلەق ئۇنى قويۇلىدۇ. ئىشلىتىلىدۇ. ئۇنىڭ مەنىسىنى لازىم مەقسەت قىلىدۇ. ئەمما ئاش مەنانىڭكى، يەنى ئاش مەنادىن مەلزۇم مەنانىڭكى. ئاي مەنا دېگەنلىكنىڭ مەلزۇمنى ئىرادە قىلىشنىڭ دۇرۇس بولۇشى. لازىم مەقسەت قىلىنىدۇ، مەلزۇم ئىرادە قىلىش دۇرۇس دەيدۇ. تنقسم الكناية باعتبار المكني عنه ثلاثة أقسام. فإن المكني عنه قد يكون صفة وقد يكون موصوفا وقد يكون نسبة. كىنايە، ئېنىڭدىن كىنايە قىلىنغان نەرسە ئېتىبارى بىلەن ئۈچ قىسىم بولىدۇ. ئېنىڭدىن كىنايە قىلىنغۇچى يا سۈپەت بولغان بولىدۇ. مەكنى دېگەن مەنە مەخپىي دېمەكچىدە، مەخپىي قىلىنغان نەرسە سۈپەت بولىدۇ. بەزى سۈپەت بولۇپ قالىدۇ، بەزى مەۋسۇپ ۋە بەزى نىسبەت بولۇپ قالىدۇ. بۇنىڭ بىر ئۆرنەك بېرىدۇ. مۇتەنەببى دېدى دەيدۇ. قال المتنبي في وقيعة سيف الدولة ببني كلاب. سەيپىددەۋلىنىڭكى بەنى كىلاب دېگەن بىر قەبىلە ئىكەندە، شۇ يەرگە بىر ھەربىي يۈرۈش قىلىپ، ئەسكىرىي بىر يۈرۈش قىلغان بىر ھەرىكىتىدە. تمساهم وبسطهم حرير وصبحهم وبسطهم تراب. تمساهم دېگەننى يەنە ئاخشامدا كىردى، باستۇرۇپ كىردى. ئاخشام كىردى ياكى ئاخشام قىلدى ئۇ سەيپىددەۋلە ئاخشام قىلدى ئۇلارغا، ئۇلارنى قىلىش، تمساهم دېگەن يەنە ئاخشامدا كەلدى دېمەكچىدە. وبسطهم حرير، ئۇلارنىڭ كىگىز بىساتلىرى، ھەتتا ئاستىدا ماڭىدىغان، قەسىر ئايۋانلىرىدا، ئوردىلىرىنىڭ ئىچىدە ماڭىدىغان بىساتلىرى يىپەك. مۇشۇنداق ھەيۋەتلىك، مۇشۇنداق نېمە، ناھايىتى رەتلىك. ئۇ ئۇلارنىڭ بىساتلىرى خەر يىگىت. وصبحهم وبسطهم تراب. ئەتىگەندە كىردى ئەمدى. كىم؟ سەيپىددەۋلە ئۇلارنىڭ قېشىغا، دۈشمەنلەرنىڭ قېشىغا. ئەتىگەندە كىرىپ، ئەتىگەندە كىردى ۋە ئۇلارنىڭكى بۇ كىيىز بىساتلىرى توپا. ئاخشامدا شۇنداق ھەممىسى جايىدا. شۇنداق ھەشەمەتلىك، شۇنداق پاخامەتلىك، مۇشۇنداق. ئەتىگەندە كىرىپ، بۇنى تەلتۆكۈس قىلىپ، بۇ يەرنى ئاغدۇرۇپ تاشلاپ، نېمە قىلىۋەتتى؟ بۇلارنىڭ بۇ كىيىز بىسات ئاسىپ قويغان نەرسە، يىپەك نەرسە ئەمەس، گىلەملا ئەمەس، بەلكىم توپا، توپتوزاڭ ئۈستىدە قېلىپ قالدى دېمەكچى. بۇنىڭدا بۇ نېمىدىن كىنايە دېگەندە، قېنى بۇنىڭكى داۋامى. يەنە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، بەلكىم شەرھىسى بار بۇنىڭ. ومن في كفه منهم قناة كمن في كفه منهم خضاب. بىر ئادەمكى، ئۇ ئادەمنىڭ ئالىقىنىدا ئۇلارنىڭ ئىچىدىن بولغان، ئاي، جامائەتنىڭ ئىچىدىن بولغان بىر كىمنىڭ ئالىقىنىدا نەيزە بوپتۇ. نەيزە، قولىدا نەيزە بار. ئۇ بىر كىمگە ئوخشاشكى، بىر خېنىمغا ئوخشاشكى، ئۇ خېنىمنىڭكى بىر كىشىگە ئوخشاشكى، ئۇ كىشىنىڭ قولىدا ئاشۇ خەقنىڭ ئىچىدىن خىداب. خىداب دېگەندە بارماقلىرىنى بويىغانلىق. خېنە قويدى، نېمە قويدى دېگەندەك خېنە قويۇۋالغان، بارماقلىرىنى بويىۋالغان ئادەمگە ئوخشاش. بۇلارنىڭ قولىدا دېمەك نەيزە بولغان بىلەن، ئاشۇ قولىنىڭ بارماقلىرىنى قىزارتىپ، ئال يېشىل قىلغان خېنىمغا ئوخشاش بۇلار. دېمەك، ئىككىسى ئوخشاش. بۇلاردا ھېچقانداق رۇجۇلىيەت، شۇجائەت نەرسە يوق دېمەكچىدە. ئۇنىڭ قولىدا، ئالىقىنىدا ئۇلاردىن نەيزە بولغان ئادەم خۇددى ئۇنىڭ بۇ ھېلىقى قولىدىچۇ خېنە بولغان ئادەمگە ئوخشاشتى. ئۇلارنىڭكى بۇ ئەرلەر قولىغا نەيزىنى ئالدى. بۇلار قولىغا بۇ نېمە قويدى، بارماقلىرىغا خېنە قويدى. بۇلار بىلەن بۇلار ئوخشاش ئىككىسى. شۇجائەت، رۇجۇلىيەت نەرسە يوق دەپ، ئۇلاردىكى بىر، ئۇلارنىڭ ئاجىزلىقىدىن، بۇ بىر سۈپەتتىن كىنايە. بەلكىم بۇنى تۆۋەندە دەيدۇ. وقال في مدح كافور، ۋادىدى كاپۇرنى ماختاشتا. إن في ثوبك الذي المجد فيه لضياء يزري بكل ضياع. چوقۇم سېنىڭكى كىيىمىڭدىدۇر ئۇلۇغلۇق بار. چوقۇم سېنىڭ كىيىمىڭدىكى ئۇلۇغلۇق، ئۆزرەن، لضياء، ئىننىڭكى ئىسىم مۇئەخخەر. چوقۇم سېنىڭ كىيىمىڭدىكى ئۇلۇغلۇق، ئۇ كىيىمىڭدە بولغان، ئۇ كىيىمىڭدىدۇر. ئۇلۇغ، چوقۇم سېنىڭ كىيىمىڭدە. ئانداق بىر كىيىمىڭكى، كىيىمكى ئۇلۇغلۇق، ئۇ كىيىمدە بولغان، مۇشۇ كىيىمدىكى ئۇلۇغلۇقتىدۇر. ئەلۋەتتە نېمە بار؟ لضياء، نۇر بار. لضياء. إن في ثوبك. ئاشۇنىڭكى ئىسىم مۇئەخخەر. في ثوبك خەبەر مۇقەددەم، لضياء ئىسىم مۇئەخخەر. قانداقكى ئايەت كەرىمدىمۇ إن في ذلك لعبرة لأولي الأبصار دەپ كېلىدۇ. شۇنىڭدىمۇ لعبرة نېمە بولغان؟ ئىننىڭكى ئىسىم مۇئەخخەر بولغاندەك. يزري، يزري دېگەن يحقر دېمەكچىدە. سېنىڭ كىيىمىڭدە ئۇلۇغلۇق بولغان. بۇنىڭدا ئەلۋەتتە ئەتراپ نۇر چېچىپ تۇرغان مۇشۇنداق، بۇ كىيىم، بۇ ئۇلۇغ بولغان، نېمە، بۇ كىشى ئەلۋەتتىچۇ ھەقىر قىلىدۇ، كىچىك سانايدۇ، ھەر قانداق نۇرنى، ھەر قانداق پارقىراشنىڭ ئۆزىنىچۇ كىچىك سانايدۇكى، بۇنىڭ نۇرىدا ھېچقانداق باشقا نۇر نۇر ئەمەس دېمەكچى دەيدۇ. الإجابة. بەلكىم بۇنىڭدىمۇ سۈپەتتىن كىنايە قىلىدۇ. تۆۋەندە كۆرىمىز. الإجابة. كنى بكون بسطهم حريرا عن سيادتهم وعزتهم، وبكون بسطهم ترابا عن حاجتهم وذلهم، فالكناية في التركيبين عن صفة، عن صفة. كىنايە قىلدى بۇ يەردە. كىم بۇ مۇتەنەببى؟ ئۇلارنىڭكى بسطهم حرير دېگەنلىكنىڭ ئۆزىدە بسطهم دېگەننىڭكى بولۇشى بىلەن، ئۇلارنىڭ كىگىز بىساتلىرىنىڭچۇ يىپەك بولۇشى بىلەن ئۇلارنىڭكى نېمىسىدىن خوجا، ناھايىتى سىيادەتىھىم ۋە ئىززەتىھىم، ۋە ئىززەت كارامىتىدىن، بۇنىڭدىن كىنايە. دېمەك، سۈپەتتىن كىنايە. ئۇ ئانداق-مۇنداق ئادەم ئەمەس، كاتتا ئادەملەر بۇلار. ناھايىتى ئاخشامدا ناھايىتى كاتتا ئادەم بۇلار دېگەندىن كىنايە قىلدى. كىنايە قىلدى. ۋە ئۇلارنىڭكى، ۋە بىكەۋنى بۇستىھىم تۇرابەن ئەن ھاجەتىھىم ۋە زىللىھىم. ۋە ئۇلارنىڭچۇ كىگىز بىساتلىرىنىڭ بولۇشى بىلەن، توپۇپ قېلىش بىلەن، ئاخشامدا كەلگەن چاغدا، بۇ ئەتىگەندە كەلگەندە توپۇپ قېلىش بىلەن نېمىدىن كىنايە قىلدى؟ ئۇلارنىڭ ئەمدى ئېھتىياج، موھتاج بولۇپ قالغانلىقىدىن كىنايە قىلدى. ئۇلارنىڭ خار-زەبۇن بولغانلىقىدىن، بۇ سەيپىددەۋلىدىن تەرىپىدىن ئۇرۇلۇپ، يانچىلىپ، چەيلىنىپ كەتتى. ئۇلار خار-زەبۇن بولۇپ كەتتى دېگەن بۇنىڭدىن كىنايە قىلدى دەيدۇ. بۇنىڭدىن كىنايە سۈپەت بولىدۇ دەيدۇ. ئۇلار ناھايىتى خار دېمەكچى دەيدۇ. ياكى ئىززەت، ئاخشامدا ناھايىتى ئەزىز، ئەتىگەنچە ناھايىتى خار دېمەكچى دەيدۇ. ئاشۇنىڭدىن كىنايە قىلدى. وكنى بمن يحمل قناة عن الرجل وبمن في كفه خضاب عن المرأة وقال إنهما سواء في الضعف أمام سطوة سيف الدولة وبطشه، فكلتا الكنايتين كناية عن موصوف. ھەم بۇ مۇتەنەببىنى كىنايە قىلدى. ئۇ نەيزىنى كۆتۈرۈۋالغان ئادەم دېگەن نورمال نەيزە كۆتۈرۈۋالغان ئادەم ئەر كىشى كۆتۈرىدۇ، ئەردىن كىنايە قىلدى. ئۇنىڭ ئالىقىنىدا ھېلىقى نېمە بار، خىداب، بويايدىغان نېمە بار، بوياق بار. بۇ كىشىلەر بىلەنچۇ، بۇنىڭدىن كېيىن نېمىدىن كىنايە قىلدى؟ ئايالدىن. دېمەك، بۇنىڭ ئۆزى مەۋسۇپتىن كىنايە دېمەكچى دەيدۇ. يۇقىرىدىكى سۈپەتتىن بولمىسا، مانىڭدىچۇ مەۋسۇپتىن كىنايە بار دېدى. چوقۇم بۇ ئىككىسى، بۇ نەيزە كۆتۈرۈۋالغان، بۇ قولىنى خېنىغا بويىۋالغانلار ئوخشاش ئاجىزلىقلار دېمەكچى دەيدۇ. سەيپىددەۋلىنىڭكى ساتۋا، ناھايىتى قاتتىق قول، ئۇنىڭ باتىشى، ئۇنىڭ ناھايىتى شىددەتلىك بۇ ھاكىمىيىتى ئالدىدا ئۇ ئاجىز بولار. ئىككىسى ئوخشاش دېگەندىن كىنايە قىلدى. بۇ ئىككى كىنايىنىڭ ھەر ئىككىلىسى نېمىدىن؟ مەۋسۇپتىن كىنايە. أراد أن يثبت المجد لكافور فترك التصريح بهذا وأثبته لما له تعلق بكافور وهو السوء، فالكناية عن نسبة. ھەم بۇنىڭدا ئۈچىنچىسىدە بۇ كاپۇرنى ماختاشتا، كاپۇر مەقسەت قىلدى-دە، چۈنكى بۇ ئۇلۇغلۇقنى كاپۇرغا، كاپۇر دېگەن شەخسكە نېمە قىلىشقا مۇشۇ مەقسەت قىلدى. قېنى بۇ؟ مەقسەت قىلىش شۇ ئىسپاتقا مەجدنى كاپۇر. تەرك ئەتتى بۇ يەردە ئاشكارا كەلتۈرۈش. ئاشكارا دېمەي، نېمە دەپ، في ثوبك الذي المجد فيه لضياء يزري بكل ضياء دەپلاملا بۇ يەردە كاپۇرنى ئىسمىغا چىقارمىدى. كاپۇرنى قانداق قىلمىدى؟ زىكىر قىلمىدى. تەسرىھنى، بۇ ئىبارىنى كەلتۈرۈشنى تەرك ئەتتى. ۋە مۇشۇ، وأثبته لما له تعلق بكافور. ۋە كاپۇرغا ئالاقىسى بولغان، كاپۇر دېگەن بىر شەخسكە ئالاقىسى بولغان نەرسىنى ئۆزىنى ئىسپات قىلدىكى، ئۇ نېمە؟ كىيىمدى دەيدۇ. إن في ثوبك الذي المجد فيه لضياء يزري بكل ضياء دېگەن ئۆزىدە. ئۇ كاپۇرغا، كاپۇر دەيمەن، كاپۇر دېگەن ئۇ كىشىگە ئالاقىسى بولغان نەرسە ئىسپات قىلدىكى، ئۇ كىيىم. مەقسەت بۇنىڭدىن نىسبەتتىن كىنايە دەيدۇ. دېمەك، بۇ مەجد، بۇ مۇشۇ كاپۇرغا، مۇشۇنىڭغا ئائىت، مۇشۇنىڭغا مەنسۇپ دېمەكچى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.